ايش الفرق بين يوم وطني ويوم التأسيس؟ هو عادي طلع وجهك قدام الكاميرا؟ لا لا، واضح سوى طاعة والله لو. ايش رايك في اليوم الوطني؟ ماني عاجبك ها؟ السلام عليكم، معكم بدر حريقة وال16 من قناة BS شما. ايش موضوع اليوم؟ اوه، اليوم حنطلع نفل مع الناس في اليوم الوطني. حنطلع نفل ونسوي مقابلات ونجدول عليهم. اوه، احنا وين في الخريطة؟ اوه. اغلط. القصيم. بس. لا. إيه، ما في جدة، احنا فين؟ احنا هنا، شوف شوف شوف. طيب كم منطقة إدارية في السعودية؟ 13. والله شكرا، مذاكر مذاكر يا اخوان. عبي احمر 95، ها؟ 95 ريال كمان. ها؟ انا confused. فهمتوها يا رب عندي في الحساب، والله يا رب عندي. المجد والعليا مجدي لخالق السماء، وارفع الخفاق أخضر يحمل النور المسطر، رددي الله أكبر يا موطني موطني، قد عشت فخر المسلمين، عاش الملك للعلم والوطن. احنا في اليوم الوطني كم؟ 95. ايش حتهدي الوطن وايش فايدتك الوطن في اليوم الوطني 95؟ اني عايش. ايش؟ اني عايش. لا، ابغاك تقدم فائدة يا شيخ. انت قاعد تخلص اكسجين، تخلص اكل، تخلص مويه، ايش نبغى منك؟ الله يدخل الوطن الجنة. الجنة، ايوه. بس لسه ما قلت لي انه لك فائدة منه، ايش فائدتك انت؟ الفائدة اكسجين. شجرة انت، شجرة انت تديني اكسجين. هذا الفجر اصبر معنا في السيارة، ما ادري كيف. اي تخيل اشروا لنا، قال احنا شعب واحد صح؟ يلا وصلنا قدام الكورنيش. مرحبا مرحبا. ايش الفرق بين يوم وطني ويوم التأسيس؟ هو ساعدوه ساعدوه. يلا خلاص صف. ساعدوه. ايش الفرق بين اليوم الوطني ويوم التأسيس؟ يوم الوطني، اليوم الوطني يوم وطني، ويوم التأسيس تأسيس سيادة المملكة، تأسيس سيادة المملكة. سلام. طيب اديني تاريخ من تواريخها، يا يوم التأسيس يا 1339. غلط. فيها 39. غلط. التأسيس 1977. كل واحد يفتي شيء يا عيال. لا انا اقول 2500. صح؟ اقول لك تعرف يوم التأسيس؟ طب سؤال ثاني، سؤال ثاني. شو تشجع؟ اهلاوي. ولو خيروك الاهلي ولا السعودية؟ والله شوف القوة الوطنية. لو خيروك، لو خيروك الاهلي ولا السعودية؟ بكره والله شوف، الاهلي فيه مستقبل والسعودية هي المستقبل. شوف وجهك، والله اجابة دبلوماسية، ما ادانا اي اجابة والله. شوف وجهك. عادي طلع وجهك قدام الكاميرا؟ لا لا، واضح سوى طاعة والله اليوم. ايش الفرق بين اليوم الوطني واليوم التأسيس؟ احنا ثواني. ايش اهم، السعودية ولا الاتحاد؟ ترحلني السعودية. القناة. طيب في واحد هنا. في واحد ورا، صور صور، اسأل سؤال يا بدر. اليوم الوطني يوم التأسيس، يوم التأسيس اللي تأسست فيه السعودية، واليوم الوطني اللي توحدت. اللي توحدت فيه. يا سلام، شكرا شكرا. لا ما والله غششتك تو جائزة. صح والله غششتك. اسئلة محرجة جدا جدا جدا. ايوه بسم الله. هذا اليوم الوطني الكم؟ احنا 95. طيب مين اسس السعودية؟ انت؟ لا لا، انت السعودية؟ آل سعود. آل سعود مين؟ ملك عبد العزيز. يا سلام عليك. شكرا. اسمع اسمع لي السؤال ذا. يلا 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 بسم الله. كاس العالم متى حيكون في السعودية؟ سنة كم؟ سنة 34. شكرا يا شيخ، شكرا يا شيخ. ايوه. انت مين؟ انت مين؟ معك سعيدان، درك الميدان. عندنا مقابلة مع الثعبان. شو؟ السلام عليكم. ايش رايك في اليوم الوطني؟ شوف والله اني معلق. لا يا اخي والله مروض، ها؟ ترى يعرفني. لا انا حيوانات. لا والله رجال. كيف حالك؟ كم لك سنة تربي ثعابين؟ 14. لو تلاحظ من الجلد واضح انه ايش؟ اليف. اليف. ايه، لو كان جلده اخضر فاتح يعض، غير كذا شوف يحاول يخنقني، يحسبني ارنب. لا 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 لا. كم عمره هذا؟ هذا 4 شهور ولا 4 ايام؟ 4 ايام. 4 ايام. أوه. قاعد جدول علينا. لو تلاحظ تخاف من العلم، ليه؟ هيبة، لا هيبة. ايوه، اصلا تعرف الاخضر في العلم السعودي ايش يعني؟ ايش يعني؟ السلام والوطن والانتماء. والابيض؟ والابيض السلام والوطن والانتماء. شيلوا بيتي طيب؟ ما في مشكلة؟ اصلا في جيب؟ في جيب، حطه في جيبي. حطه في جيب، شيل. ايش ياكل هذا؟ ايش ياكل؟ كبسة؟ هذا لحم. لحم، حلو حلو. السلام عليكم، عندنا الشيخ مين؟ عبد الله. عبد الله بيعطينا جولة سريعة على المكان. اليوم هذا المكان عبارة عن اقسام للحيوانات، يخش الناس ب ticket ويتفاعلوا مع الحيوانات زي كذا. جميل الفكرة. هنا اول شيء عندنا البسس، هناك عندنا ماعز قزم. وين الماعز؟ ماعز. لا كريستيانو، شوف شوف كريستيانو ذا ال GOAT. لا، نفس اللي كان عندنا في المزرعة. ايه صح؟ كان عندنا واحد اسود لكن. ايش يقول؟ لا، الاسود ايش يقول؟ ارحب. كم عمره ذا تقريبا؟ 7 اشهر؟ 7 اشهر ذا الحجم؟ تطلع له قرون ولا؟ ما شاء الله. تدري انا عمري 7 شهور. كان عندك قرون؟ تقريبا ايوه. ايش رايك في اليوم الوطني؟ ايش رايك في الفعاليات اللي عندنا؟ ماني عاجبك ها؟ هذه الوحيدة اللي فيهم اللي تعلمت انها تنشال. Okay. الباقيين يخافوا. شوف متربعة. Cute. والله مرة خفيفة، ترى ما لها وزن. كم تحس وزنها؟ يمكن 200 جرام. كاميرا غالية عشان. كأنها لعبة والله. سبحان الله. الولد الصغير مفجوع، حسبهم توم جيري. شوف اذا لبس النظارة سعودي، ما لبس معناته حياكلها. لو امي مو موجودة في البيت كان جبت ببغاء. اي امس شفته اصفر ترى. كم عمر جدتك؟ ايش رايك لما انباع خويي؟ اوه، فاكر خويك هذاك الاصفر لما تباع كيف كان موقفك؟ ايش شعورك؟ حكينا. بس انباع لناس كويسة، انباع لناس كويسة، خلاص اهم شيء في ايادي امينة ان شاء الله. ما عندكم يد. طب متى تأسست السعودية؟ متأكد هو حي. شوف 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 اللون، ما شاء الله تبارك الله. حياكم الله في بتلان، فاتحين كل ايام الاسبوع من الساعة 5 للساعة 10، وايام ال weekend للساعة 11. في الريتز. في الريتز. ما شاء الله. اذكر الله يا اخوان، اذكر الله. والله دلع مزبطينكم. بياخذ السلة. زي ما انتم شايفين هنا السعودية والاحتفالات. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام. عندك سؤال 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 سؤال. مرحبا. اليوم ايش رايك في اليوم الوطني هذا؟ مزبوط مرة. مزبوط. جدا. اي اي. طيب كاس العالم في السعودية حيكون سنة كم؟ صح. طب مين اسس السعودية؟ 20/4/30. مين مؤسس؟ شكرا يا شيخ. حي حي. الملك عبد العزيز. يا سلام عليك، يا سلام عليك. طب مين جا اول، البيضة ولا الدجاجة؟ الله ما يبيض. اي هو اللي قاله. ايش شعار اليوم الوطني السنة دي؟ الاهلي. 9 زائد 5. كم؟ طب انت ماشي في قطار، انت ماشي في قطار سرعته 40، رايح تحتفل طريق الملك. التفاحة اللي طاحت، التفاحة اللي طاحت. لا لا خلاص وقف وقف. تعال تعال، انتم مغطين وجيهكم ليه؟ في طاعة صح؟ لا لا ما في. انت ايش سويت؟ اكبر طاعة سويتها اليوم؟ احمد. فشخت علم. وانت؟ لعبت كورة. لعبت كورة اليوم. اسوء شيء سويته لعبت كورة؟ ايش الاشياء الكويسة اللي سويتها طيب؟ صليت. شكرا. وانت ايش اسوء شيء سويته اليوم؟ والله صراحة راحت علي صلاة الفجر. راحت عليك صلاة الفجر. لا يعني نبغى فعالية هنا، طاعة. فعالية هنا سويت هنا طاعة. ايوه. والله تركت علم معاهم. ايش اكبر طاعة سويتها اليوم؟ والله جريت. ايش سويت؟ والله انت وراك هرجة، قول. لا لا ما وراي. في والله وراك شيء، والله وربي وراك شيء. والله وراي شيء. طيب احنا اليوم الوطني سنة كم؟ 95. شكرا. ايش شعار السنة دي؟ الاهلي. ايش في عبارة؟ عزنا بسعدنا ما ادري. انا نسيها نسيها. عزنا بايش؟ بالاهلي. يا اخي انت بالله يا اخي. فعلنا. عزنا طبعا. فعلنا طبعا. شكرا يا شيخ. واحد اثنين ثلاثة النشيد الوطني، ها؟ واحد اثنين ثلاثة ساري. ايه الدوري جت، الدوري جت. كم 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 كم. السلام عليكم، شلونكم؟ طيبين؟ كيف صحتكم؟ ايش رايك في اليوم الوطني هذا؟ لا كويس الحمد لله. ايش رايك في الفعاليات؟ حلو اكيد، بس السنين اللي فاتت احسن. احسن. طب هذا اليوم الوطني، اليوم الوطني سنة كم؟ سنة كم؟ اثنين منكم. متى؟ ايوه. 2008. مين اسس السعودية؟ طب انت ايش الجواب؟ ما حضرت يا اخي. ما اظن حسام الغامدي. كاس العالم في السعودية سنة كم؟ 2008. يا اخي انت 2008 بس. 2008. جيب لي شيء ثاني. لو خيرك الاهلي ولا السعودية؟ 2008. ما انا اقول لك دحين التفاحة اللي طاحت على نيوتن. ايوه. مين سواها؟ انت. لا لا، التفاحة مين سواها؟ تفاح. ربنا، ربنا، مين يعني؟ ربنا. بس عندك سؤال، احنا في السعودية الكم؟ الأولى، الثانية، الثالثة، الرابعة؟ الرابعة. الرابعة، يا سلام عليك. غلط صح؟ الثالثة، الثالثة. يا عيني. اسمع السؤال ذا، اسمع السؤال ذا، اسمع السؤال يلا اعطيني سؤال. اسمع السؤال ذا، اسمع السؤال ذا. ايش تشجع؟ اتحاد. اوه، لا، انت فايز، انت فايز. يقول لك الاتحاد وطن والوطن ايش؟ لا يخان. لا يخان. يعني السعودية ما هي وطنك؟ يعني السعودية ما هي وطنك؟ يا عيال انتم تكبون سياسة. سلام. فقع فقع فقع. كلهم عارف ايش الهرجة، كلهم يفقعوا. ايش تشجع؟ انا السعودية. تعال مقابلة، السلام عليكم. يا قلبي. عليكم السلام ورحمة. احنا اليوم الوطني سنة كم؟ 95. طيب شكرا، ايش شعار السنة دي؟ شعار؟ ايوه كذا في شعار. اسم عبارة، يعني. عبارة. عزنا. عزنا يا لا. عزنا بايش؟ تعال غشش غشش. عزنا بطبعنا. يا عم، خذ الجائزة، خذ الجائزة. ايش هي؟ سوي cut، سوي cut. طب عندي لك سؤال. الحين هذا اليوم الوطني 95 صح؟ ايوه. طب لو انت ولدت قبل 95 سنة كم عمرك؟ 95. لا، لا، لو ولدت امس كم حيكون عمرك؟ 96. يا اخي انت لا تغشش. لما سألناه ما جاوب، دحين قال يغشش. تعال تعال تعال. والله سلامات. دقيقة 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 دقيقة، ايش سبب الإصابة؟ والله حادث مع اخوي الله يرحمه. الله يرحمه. ادعوا له بالرحمة. السلام عليكم، احنا عندنا الآن أصغر متابع، كم عمرك أنت؟ شو اسمه، 10. ما شاء الله. لا، 11، 11. طيب ايش اسمك؟ اكبر مني. هتان. ايش اسمك؟ هتان. هتان، ونعم يا هتان. عندي سؤال، احنا في اليوم الوطني رقم كم؟ 95. لا والله كفو، والله كفو. طيب ايش شعار اليوم الوطني السنة دي؟ عزنا بطبعنا. والله كفو، والله كفو. ما شاء الله. لا رجال هتان. كيف حالك؟ كويس. ايش اسمك؟ احمد. ما شاء الله، جاي تحتفل اليوم؟ ايوه. طيب بسألك سؤال وابغاك تجاوبني. احنا في اليوم الوطني الكم؟ 95. يا سلام عليك، ما شاء الله تعرف. ودنا نعطيك جائزة بس ما عندنا الصراحة. ان شاء الله السنة الجاية تجينا ونعطيك جائزة، طيب؟ جاوب والله. جاوب صح؟ جواب صح؟ لا لا، فنان فنان، صفقة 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 صفقة. خلينا اقول. تعال جنبي. استنى. ما تبي تيجي؟ طيب. السلام عليكم، شو اسمك؟ عليكم السلام، معك غسان عبد الله قايد الحميدي. ونعم، وانت؟ الياس عبد الله قايد الحميدي. والله ونعم. طيب غسان والياس، في سؤال، ادي السؤال انت اول شيء. هذا اليوم الوطني الكم؟ 95. 95، ما شاء الله. ايش الشعار حق اليوم الوطني السنة دي؟ اخضر. يا سلام عليك، اخضر، صح عليك. والله. وانت ما تبي تطلع؟ ما تبي نسألك؟ ما تبي نسألك؟ طيب دحين احنا مين ملكنا؟ الملك مين؟ الملك سلمان. الملك سلمان، مين اللي كان قبله؟ عبد الله. يا سلام، الملك عبد الله، شكرا يا شيخ. مين اول ملك في السعودية؟ الملك عبد العزيز. الملك عبد العزيز. يا سلام عليك، صح. خلاص قول لهم مع السلامة. مع السلامة. قول لهم like و subscribe. مع السلامة. قول لهم like. حطوا ال like والاشتراك وفعلوا الجرس، يلا. والله like واشتراك وفعل الجرس. كله. اللي ما يسويها ايش نسوي؟ ندعس، مو نضرب. الا متابعين، امزح معاهم. لا اله الا الله. يا جماعة الخير انتبهوا من سواقة الحريم. بس كذا وصلنا نهاية المقطع. لا تنسوا ال like وال subscribe وال share وتشوفوا الحلقات اللي فاتت. واذا عندكم اقتراحات ولا شيء اكتبوها في الكومنتات. سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك. كل عام وانتم بخير. والوطن بخير. مع السلامة.